احنا بلادنا نكرتنا، لا غالب، ما يحبوش الرجال. احنا نضلوا امنا بالمجاهدين بويانا الثوريين كذا، قلنا نخدموا بلادنا، لا غالب. الوطنية واحد ما ينعطينا في الوطنيه، احنا وطنية اكثر منكم انتم وولادكم كذا وطنيه. روح تشوف ال compte تاعي وشوف ال compte تاعك انت ونعرف كيفاش نمشي الوطنيه. قتلتونا بتبهدايل، des milliards des milliards قاعدين تسرقوا فيها ونبونا با كيما احنا واش عندكم كذا. ولينا نحشموا حتى ببلادنا يا دين الله. 46 سنة لا دار لا دوار لا محطة لا gare، ما نسعى والو. هذه الطريق وراها تونس directe ويسمونا ماناش راجعين. عيطوا لتبون ويعطينا حقنا. لا يمكن كيما لا انا في الحدود ولا نفتحوك في العالم كامل. خلي العالم كامل يسمع بخماشكم. فيديو خاسر، فيديو من قاع الخابيه. معروفين الجزائريين قاسهم الشر وكيحرقوا في البحار، ودابا ولاو كيحرقوا عبر الحدود وكيتجهوا لتونس. وهذا الفيديو خاص لصحاب عمي تبون. وبلا ما تقول لي ما كاش منها ما كاش منها، شوف السيارات ديال البوليس والشرطة والجيش والشعب الجزائري غادي هارب لتونس وتيغوتوا قيس يا قيس، قيس يا قيسو. بلا ما تقول لي ما كاينش منها فبراكه، ما كاين لا فبراكه لا والو. فيديو حي من قاع الخابيه. والحمد لله على غلق حدود مع المغرب، ما كون راكم هجمتوا على المغرب.